سانگهڙ مان خبر ڏيندا هلو ته سانگهڙ ڀرسان ڪرڪلي ۾ بينظير انڪم سپورٽ جي ڊسٽرڪٽ آفيسر جعفر پنهور پاران بينظير انڪم سپورٽ جي رقم وصولي لاء آيل عورتن جو ڪارڊ چيڪ ڪرڻ دوران عورتون مڇرجي پيون، عورتن پاران ڊسٽرڪٽ ڊائريڪٽر جعفر پنهور کي گريبان مان پڪڙي ڪارڊ ڏيو ڪارڊ ڏيو واري وڊيو سوشل ميڊيا تي وائرل ٿي وئي. واضح رهي ته ڪجهه ڏينهن اڳ پيرومل بينظير انڪم سپورٽ سينٽر تي احساس ڪفالت واري پينافليڪس ڦاڙڻ ۽ ڊوائيس هولڊرن سان بدتميزي سان پيش اچڻ تي ضلعي سمورن ايڇ بي ايڇ ڊوائيس هولڊرن پاران سينٽر بند ڪري ڪم ڇڏ هڙتال ڪئي هئي. هوڏانهن مستحقن عورتن پاران B I S P district officer جي اهڙي رويي خلاف احتجاجي مظاهرو ڪيو ويو هو تنهن تي B I S P district officer Jafar Panhwar جي حڪم تي جهول ٿاڻي تي هڪ ڊوائيس هولڊر سميت ست ڄڻن تي ڪيس داخل ڪيو ويو هو. Soomro 3D wall paper and P V C panel shop the رها هي سب سي اڇي سروس بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد قاسم آباد لطيف آباد جامشورو ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي Soomro 3D wall paper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 03333702516 Whats app 03333707886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.